ناظرين گهوٽڪي جي عدالت ڌار ڌار ڪيسن ۾ ٻن جوابدارن کي عمر قيد جي سزا ٻڌائي ڇڏي آهي ان حوالي سان وڌيڪ اپڊيٽ ڪرڻ لاء اسان سان لائين تي موجود آهي مهراڻ ٽي وي جو رپورٽر احسان ڪلوڙ جي احسان تفصيلن کان آگاهه ڪجو. بلڪل گهوٽڪي جي ماڊل ڪورٽ جي عدالت اڄ ٻن ڌار ڌار ڪيسن ۾ ٻن جوابدارن کي عمر قيد جي سزا ٻڌائي ڇڏي آهي. هڪ ڪيس ۾ ممتاز شاهه قتل ڪيس ۾ جيڪو غلام مرتضيٰ شاهه آهي جيڪو انور آباد جو رهواسي آهي ان کي قتل جو ڏوهه ثابت ٿيڻ تي غلام مرتضيٰ شاهه کي ماڊل ڪورٽ جي عدالت عمر قيد ۽ هڪ لک روپيه ڏنڊ جي سزا ٻڌائي ڇڏي. جڏهن ته جيڪو 2019 ۾ ضياء الرحمان پٺاڻ پنجاب کان ڪراچي طرف چرس کڻي وڃي رهيو هو ته ان کي ايڪسائيز پوليس گرفتار ڪيو انهن جي ڪيس جي به اڄ ٻڌڻي ٿي ضياء الرحمان پٺاڻ کي به عمر قيد جي سزا ماڊل ڪورٽ جي عدالت ٻڌائي ڇڏي آهي عدالت جي اهڙي فيصلي کانپوء جيڪي ٻنهين جوابدارن کي جيڪي عمر قيد جي سزا ٻڌائي وئي انهن ٻنهين جوابدارن کي سکر جي سينٽر جيل منتقل ڪيو ويو آهي آئون توهان کي اهو ٻڌائيندو هلان ته غلام مرتضيٰ شاهه جيڪو آهي جنهن کي عمر قيد جي سزا ملي ان 2010 ۾ ممتاز شاهه کي قتل ڪيو هو جي. احسان اوهان جي مهرباني.